ڪريل. ساريون آبادگار وٽ هن ريٽ ڪريل. ڪمند آبادگار وٽان ريٽ ڪريل. ڦٽي آبادگار وٽان ريٽ ڪريل. سبزي آبادگار وٽان ريٽ ڪريل. اها ئي ڪڻڪ مل ۾ ٿي پڄي. اها ئي ساري مل ۾ ٿي پڄي. اهو ئي ڪمند مل ۾ ٿو پڄي. اها ئي ڦٽي مل ۾ ٿي پڄي. اها ئي سبزي مارڪيٽ ۾ ٿي پڄي ته ريٽ آسمان سان. توهان لا اله الا الله جو نعرو به ڪوڙ هنيو. روٽي ڪپڙا ۽ مڪان جو نعرو به ڪوڙ هنيو. قرض اتارو ملڪ سنوارو جو نالو به قوم سان فراڊ ڪيو ته 1 ڪروڙ نوڪريون ۽ 50 لک گهرن جو نعرو به توهان ڪوڙ هنيو. قوم جي اکين ۾ سرمو وڌو ۽ قوم سان دوکو ڪيو. نه قرآن جو قانون مليو نه شريعت جو نظام مليو. نه روٽي ملي نه ڪپڙا مليا نه مڪان مليو. اڄ حالت اها آهي جو آبادگار کي عزت سان ٻن وقتن جي مانيء جيترا ريٽ به نٿا ملن. ڪڻڪ جڏهن آبادگار وٽ آ ته ريٽ ڪريل. ساريون آبادگار وٽ هن ريٽ ڪريل. ڪمند آبادگار وٽ آ ريٽ ڪريل. ڦٽي آبادگار وٽ آ ريٽ ڪريل. سبزي آبادگار وٽ آ ريٽ ڪريل. اها ئي ڪڻڪ مل ۾ ٿي پڄي. اها ئي ساري مل ۾ ٿي پڄي. اهو ئي ڪمند مل ۾ ٿو پڄي. اها ئي ڦٽي مل ۾ ٿي پڄي. اها ئي سبزي مارڪيٽ ۾ ٿي پڄي ته ريٽ آسمان سان. غريب جو قتل عام ڪيو ٿو وڃي. هاريء جو ۽ راهڪ جو قتل عام ڪيو ٿو وڃي. روٽي، ڪپڙا ۽ مڪان جو نعرو هڻي ڪري توهان پنهنجا بب ڀريا آهن. قوم جي توهان رزق ۽ روزيء تي لت هڻي ڪري قوم کي بک ۽ بدحاليء کان سوا ڪجهه ناهي ڏنو.